شہید مجاہد جان۔ نبشتہ کار سرباز وپا۔ منی کہ چمانی دیم پہ دیما ردومی زرتہ۔ منی کہ چمانی دیم پہ دیما ردومی زرتہ۔ کسان سالیں و نوک ورنا کجیں مجاہد؟ منارا کایاں مدام ترانگ کہ لیب و گوازی، ہما کہ باگانی نند و نیاد جاہ کجیں مجاہد؟ شہید مجاہد جان جاہ آہو ڈولیجی ءَ واجہ مراد ءِ گس ءَ 1995 یا 6 ءَ ودی بوتگ۔ چہ ڈولیجی ءَ وانگ جاہ نہ بوگ ءِ سوب ءَ جاہ آہو گجرو ءَ روت و وتی وانگ ءَ بنگیج کنت۔ داں پنچ تبک ءَ وہدے چہ گجرو ءَ پارگ بیت، جاہ آہو کوہڈو ءَ پنچ تبک ءَ بگر داں ہشت ءَ کوہڈو ءَ ونتگی۔ ہمے وڑا چہ تنگدستی و نزوریانی ایردستی ءَ دیما ونتے نہ کرت۔ شہید مجاہد جان منی ہما سنگت بوتگ کہ چہ کسانی ءَ منی چمانی دیما رستگ و مزن بوتگ۔ من چہ مجاہد جان ءَ کسانی اناں، من ءَ یاتیں باز کسان ات۔ شہید مجاہد جان ڈولیجی ءَ وتی جند ءِ باگ ءَ اتک، گڑا آئی ءَ ہر وہد ءَ گوں وش تواری ءَ شعر جت۔ گوں شعر جنگ ءِ ہمے حب و واہگ ءَ آئی ءِ دوستیں گشندہ نورہان بزنجو ات۔ نورہان بزنجو ءِ کجام ریل کہ اتک، مجاہد جان ءَ آئی ءِ شعر سرجم ءَ یات اتنت۔ ہر وہد ءَ کہ آئی ءِ شیرکنیں توار منی گوشاں کپت، بزاں کہ من ہمودا سر بوتاں۔ گڑا من گوں آئی ءَ نشت، گپ و تران کرت و آئی ءِ شعر گوش داشت انت۔ وہدے کہ سن 2000 بوت، مجاہد جان گجرو ءَ شت پہ وانگ ءَ۔ چہ وانگجاہ ءَ موکلے رست، گڑا پدا من و مجاہد جان ہوار اتیں۔ وہدے چہ گجرو ءَ وانگ ءَ پارگ بوت و دیم پہ کوہڈو ءَ وانگ ءَ اتک، بلے کم کم ءَ گندگ بوان ات۔ 2006 یا 7 ءِ گپ انت، بلے ہمے وہداں بلوچ راجی جنز کم کم ءَ آیان ات و مہلوک ءِ تہا نوکی سرپدی آہگا ات۔ ہمے وہد ءَ شہید کوہڈو ءَ وانگ ءَ ات کہ بلوچ وانندگ گل بی ایس او آزاد ءِ باسکے جوڑ بوت۔ مجاہد جان سکیں ذمہ وار و رازداریں سنگتے ات۔ وتا ہما دابا داشتگ اتی کہ کس سرپد نہ بوت اے بی ایس او آزاد ءِ سنگتے۔ داں دیرا کسا نہ زانت۔ 2009 ات کہ وتی ہند بزاں ڈولیجی ءَ آئی ءِ میتگ ءَ آروسے بوت۔ من شتاں، مجاہد جان ہمودا ات۔ گڑا اے وہد ءَ کمے مزن بوتگ ات۔ من وہدے مجاہد جان دیست، سک گل بوتاں۔ گوشت، ہاں مجاہد جان، تو ہالاں بدے، گار ئے بے بلائی، گندگ نہ بئے۔ گڑا کندگ ءَ لگت و گوشتی، من وانگ ءَ آں۔ گوں وتی وانگجاہ ءِ کاراں دزگٹاں، ہمے ہاترا آیگ نہ بیت۔ ہمے کندگ و شگلاں پد ما نشت و ہمدیوان بوتیں۔ ہمے میانجی ءَ لہتیں وہدا چہ پد دیست، گڑا ما سنگت باز اتیں۔ داں شپ ءِ 10 و 11 ءَ مشکول بوتیں۔ شپ کہ وتی گاماں دیما شہار دیان ات، تہ مجاہد جان گوشت، سنگتاں، منا انوں موکل بدیت۔ باندا پدا قسمت ہوار بیں۔ چہ مجاہد جان ءِ موکلا چہ پد ما کل سنگت موکل کنان بوتیں و ہرکس دیم پہ وتی گس ءَ۔ دومی روچ بوت، من پاد اتکاں۔ داں درائیں کوہانی سرا بیرک جنوک انت۔ ہمے وڑا سہب ءِ سرا ہرکس پاد اتک، داں حیران بوت، اے بیرک کیا جتگاں؟ گڑا ما آروس ءِ جاہ ءَ شتیں، مجاہد جان اتک، ہرکس وت ما وت ہمے گپا ات، اے چونیں بیرک انت؟ اشاناں دوشی کیا جتگ انت؟ ہیر، من کمے گمان کت، بلے کس زانگ ءَ نہ ات۔ شہید مجاہد جان ءَ کندت و گوشت، اے بی ایس او آزاد ءِ سنگتے بیت، چیا کہ اے ہرچی بیرک گندگ بوگا انت، اے کل بی ایس او آزاد ءِ بیرک انت۔ اے بیرک مارا ہچ نہ کناں۔ راجی جنگے بوگا انت۔ الم اشاناں راجی جہدکاری ءَ جتگ۔ اشاں کس دست مہ جنت، چیا کہ بی ایس او آزاد ءِ سنگت وتی برات و راجی پسگ انت۔ چہ مجاہد جان ءِ اے گپاں پد ہرکس وتی جاہ ءَ ہاموش بوت۔ ہمے دابا وہد گوزان ات و ہرکس سرپد بوان ات کہ اے پہ مئے عاقبت ءَ جہد و کوشست کنگا انت۔ من وہدے کہ بلوچ نیشنل موومنٹ ءِ باسکے جوڑ بوتاں، گڑا ہمے سرپد بوتاں کہ مجاہد جان بی ایس او آزاد ءِ سنگتے۔ 2013 ءَ شہید مجاہد جان چہ بی ایس او آزاد ءَ فارغ بوت، بی این ایم ءِ باسکے جوڑ بوت۔ کمیں وھد ءَ چہ پد مجاہد جان جاہ ءِ آھو کوھڑو ہنکین ءِ کمک کارگشاد بوت۔ وتی ہر کار ءَ گوں شریں وڑے ءُ ذمہ داری ءَ کنگ ءَ ات۔ ہمے وڑ ءَ مدام گوں وتی پارٹی ءِ کاراں دزگٹ ات۔ وھدے تاکشان 2015 ءَ پاکستان ءِ لشکر جاہ ءِ آھو، زیلگ ءُ ڈولیجی ءَ آتک ءُ چوکی جت ءُ سرجمیں دمگ ءَ گولگ ءَ اتنت، بلے اے وھداں سیاسی کارانی ہاترا گیش گردگ نہ بوت۔ اے درگت ءَ مجاہد جان ہمے گوشت، اے جاور ما وت آرتگ انت۔ گوں اے نگیگیں جاورانی دیما مارا اوشتگی انت۔ اے نگیگیں جاورانی دیما مارا اوشتگ لوٹیت، بلکیں چہ لشکر ءِ ترس ءُ بیما مارا وتی پارٹی ءِ کار یلہ کنگی نہ انت۔ مارا ہر وڑا وتی پارٹی ءِ کار کنگی انت ءُ وتی شہیدانی کاروان دیما برگ لوٹیت۔ 2016 ءَ مجاہد جان وتی پارٹی ءِ کاراں شریں رنگے ءَ دیما برگ ءَ ات۔ گوں لھتیں سنگتاں درکپت دیم پہ جاہ ءِ آھو جھلی نیمگ ءَ کہ ما رویں وتی پارٹی ءُ راجی جنز ءِ کاراں دیما بریں۔ شہید مجاہد جان گوں وتی سنگتاں درکپت، وتی سپر ءَ شت، وادی ءَ سر بوت۔ وتی پارٹی ءِ کاراں کنان ات کہ لگوریں دشمن سرپد بوت۔ ادا لھتیں پارٹی ءِ سنگت اتک ءُ پارٹی ءِ کارانی کنگ ءَ انت۔ 10 سوچکان 2016 ءِ دیگر ءُ روزردگ ءِ وھد ءَ مجاہد جان دکان ءَ روت پہ چیزے زورگ ءَ، لشکر گوں لھتیں گاڑی ءَ کیت۔ تہار مگرب ءِ وھد بیت، لشکر ءِ گاڑیانی لائٹ بند بنت۔ گاڑی میزان میزان نزیک ءَ آیان بنت۔ وھدے مجاہد جان گندیت، ہمیش انت کہ لشکر سر بوتگ ءُ من ءَ انگیرے کرتگ۔ گڑا مجاہد جان جہد کنت کہ من چہ لشکر ءِ انگیر ءَ در بیاہاں، بلے لشکر آس پہ مجاہد جان ءِ واستا اتکگ ات۔ چون مجاہد جان ءَ یل کنت کہ منی دیم ءَ چو کوہ ءَ بوشتیت؟ گڑا لشکر وتی تپنگانی دیم ءَ پہ مجاہد جان ءَ کنت ءُ تیر مجاہد جان ءِ دلبند ءَ سمبنت ءُ مجاہد جان پہ وطن سالونک بیت۔ وتی ماتیں دیار ءِ حق ءَ ادا کنت ءُ شہید بیت۔ داں جہان ہست مجاہد جان